وش اتکے گلیں چاروکاں گوادر ءِ توار تہا۔ مہرواناں، انچوش کہ شمارا معلوم انت، اے ساعتا ما سربندر ءِ دھرنے سرا موجود ایں و شمارا صاف ظاہر آیگیں کہ مئے پشتا مزنیں مچی کہ اے ساعتا است انت، اے ساعتا ہمے مچی کہ اشی بابتا گوادر بے لین و بے آپ انت۔ اے بے لین و بے آپی کئیوں سالاں چی ہمے وڑا پیداک انت کہ ہر مدام گوادر تنیگ انت و تہار انت۔ ہمے سببا کہ اے مستقل حل ءِ وجہ چی مروچی دومی روچ انت، بزاں کہ زیکیں روچ ءِ سہب ءِ 9 بجا چی بگر تاں مروچی بیگہ ءِ بگندے 6 و 7 بج بیتیں، انگت تک اے جلسہ، اے دھرنا برجا مانیت۔ اے دھرنا ءِ، اے جلسہ ءِ لوٹ ہمیش انت کہ گوادر ءِ تہا آپ، لہن اور مستریں کہ مئے جیونی ءَ بگر تاں کہ نا اورماڑے ءَ درائیں تیاب دپیں مردم گوں ہمے دریا وردا و دریا گوں زندگاں۔ دریا کہ بیت، اشانی لوگ ءِ ہما آس روک بیت۔ مروچی ہمے دریا ہشک کنگ بیگ انت۔ منی گوشگ ءِ مقصد اش انت کہ دریا گجو جنگ بیگ و ہلاس کنگ بیگ انت گوں بے قانودیں سبب و ہما کار و کرداں۔ نی اشانی گوشگ مئے مید، مئے دریاورد و مئے ہما پوریاگر مروچی اتکگ و ادا موجود آں، پشتا دھرنے سرا نشتگ انت، آ گپ جنگا آں، ہمایانی مستریں لوٹ ہمیش انت کہ مئے اے بے قانودیں گجو جنگ ہلاس کنگ بہ بیت و مارا مستقل لین دیگ بہ بیت اور اشانی ہمے درائیں آپ ءِ مسئلہ حل کنگ بہ بیت اور ہما مردم کہ اے درائیں چیزانی سروکی ءَ کنگ ءَ انت، آ بیاینت مئے کرا، اے درائیں چیزانی وعدہ ءَ بکننت و مئے گوما دست ءِ سرا دست ایر بکننت، آ بگوشنت کہ گوادر بے آپ نہ بیت، گوادر بے لین نہ بیت و گوادر ءِ ہما بے قانودیں گجو کہ تیاب ءِ سرا جنگ بیگ انت، آ یک پوری طور پر بلکہ مستقل حل کنگ بیتیں و ختم کنگ بیتیں۔ مہروانیں گوشداروکاں، شما پہ شری گندگا ات کہ مردم یک جوانیں وڑی اتکگ و اے دھرنے تہا شامل انت و دیمترا چار انت باریں اے مردم کہ ہما کہ اے درائیں چیزانی سروکی ءَ کنگیاں، بزاں کہ ہما لین والا، آپ والا اور ہما کہ اے گجو ءِ ذمہ دار انت، آ چونیں حل دیما کارنتیں۔